السلام علیکم، میں رشید، تساں میرا چینل پہ رشید ولاگ۔ مارکا کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ میں امید کرساں ٹھیک ٹھاک ہوسو تے فرسٹ کلاس ہوسو۔ تے ویڈیو شروع تھیوݨ پہلے میرا چینل سبسکرائب کر گھنو تے ولا اڄ تہاکوں حال احوال ݙیندا تے ویڈیو شروع کریندا۔ ٹھیک ہے۔ اچھا، اڄ دا حال احوال ایویں ہے جو میں پڄ ڳیا، سئیں کوں آکھیا ہݨ کراچی، تے سویرے تقریباً 6 وڄے اساں چیک پوسٹ تے پڄ ڳیوں۔ میں 7:30 وڄے اپݨے ہزارہ گوٹھ پڄ ڳیا۔ ہزارہ گوٹھ مطلب نیپا دے نال ہے، ہاں۔ اے میٹرو the board اڳوں لکھیا کھڑا ہے، اے میٹرو ہے۔ اے میٹرو ہے تے ایندے وچ ہر دنیا دی شے ملدی ہے، جیڑھی شے گھنو، ہر دنیا دی شے ملدی ہے۔ تے میں ہݨ پڄ ڳیا سی کراچی، تے میں کہ تھوڑی ویڈیو تہاں بھراواں واسطے بݨا چھوڑاں۔ تے ولا تہاکوں اے روڈ جیڑھا نظردا پئے، یونیورسٹی روڈ ہک سݙیندن، یونیورسٹی روڈ ایݙے ایں سائیڈ تے صدر وغیرہ تے اپݨا او نمائش تے، اتے ایݙے ہے جیڑھی اے ویندی ہے اپݨا یونیورسٹی روڈ ہے۔ ٹھیک ہے سئیں، میں پڄ ڳیا ہاں سئیں سلامت نال، خیر تہاݙے دعائیں نال، تے ایاں میکوں دعائیں یاد رکھیسو، تے صرف تہاݙی خاطر میں ویڈیو بݨاوݨ آیا۔ ولا ہݨ میں ویندا گھر آرام کریندا، میکوں نندر اوئیں ہے، ہݨ نندر کریساں، تڑ شڑ کر تے ہݨ فریش تھی تے آیا۔ ولا اڳلی ویڈیو تے انشاءاللہ ملسوں۔ شاید کنیکشن اڄ بند ہی کر ݙیون، کوئی پتہ کائنی، ہک ݙو ݙیہاڑ شاید چھٹی وی تھی سڳدی ہے، 9، 10 مارو۔ ٹھیک ہے، ولا اجازت، اللہ حافظ۔